حياكم الله. سامعين القصيدة تنبني على بيت، او القصيدة كلها ضربتها ببيت واحد. فالشاعر السعودي هادي ابن مانع يقول: يا مرحبا والبال ما هو بمانوس، من جيز من سلم بنقبل سلامه، اسم عزيز وخاطري وسطه حسوس، ودي ولا ودي واخاف الملامه، ولولا حكي الاذناب ومعاتب الروس، والله لخلى على اسمك علامة. الوقت شين وحده واقوى من الموس، والطيب الله لا ينزل مقامه، والله العظيم انها على الكبد دبوس. العام يوم انك جنوب الثمامه، جيتك وانا ضايق وناقصني فلوس، ورجعت ناقصني فلوس وكرامة. هذا البيت وحده قصيدة. الله لا ينزل مقام كل انسان شريف، والله لا يخلي كل واحد بهذا المقام انه يروح لشخص مو اهل للطلب. تقبلوا تحياتي.